خنقتلا كاينا بزربا سؤال كاتا مهرب تحت وانكا وملحسنا نوحا ملحسكا توردو مهنود من تايدب انا ندي فهمي شيء ابزي انا سبعيه شفت لني كما قلت لك زبل سبنتلي ويلكم انت دا شفت مصيو مين نخا يقريتا حتىكم يا اسياس نبل مبرنا ناي زخف خمسه لعلو احنا زي نفلطو بشم حزب تግራይ ገንዘብ ዶ እንታይ ዶ ጎፋው ደሞ خفيتو تاي زي جنعنا احنا مغاب بشمنا بشم منقسقاسنا كيدو بخاله دي يغبرو بخاله دي يسرق تدليو زيبلو تياس ابوتاتنا ما قتلومنا قال يبلو اي تبلكاس شغوط نيروم شعو قال محجسك شغوط على كانيا اذا لك بقى اكالي خمرينه الله قال شغوط مالت كويس ملا حلفنا توسد حلفنا نايز من اسيوسد حلفنا نايز ገንዘብ وسد حلفنا نايتي كبرتات نايتي سن حساب وسد حلفنا نايتي علامه وسد حلفنا نايز حدا سبعي تراي نحط وسط كان نقول فكا تادي خبرنا فكا ود ممهر نحري ناي اولاتك مرحتي ناي مرحتك ناي حواتك ناي عدك ناي منسياتك حلفنا ديسكم كان ገንዘብنا تراينا هبونا انت بلنا كان برايو اب تحت سياس اب تحت تستفاد تراك عصبنا تكون كان ندير بيك اود مهر نقول فكا تخيل مسؤول او قيد كتقعر بينها تحت قبرتها سرا مراحيخا حلفنا توسد زي مراحيخا حلفنا توسد انت سبعي اي تمصانا مراح سنه حسابيخا اب سنه حساب كافيت اي تمصانا ابزي بقى كما يجرنا نمحضروم كما يجرنا نشرحهم كما يجرنا ارتيكل صحفو كما يجرنا يوتيوب ديوم ور ايفر لايف وصوص نحنا قدفلنا خديتو بلو تادي حق تقبر لك هذا نحن وكيل كوين كان حريص زز بالك تراي تقبر كوين تاخذ تقبر يوم انا سياسي كم زي انا رداني كناتكم كونفيس كتكونوا قلقله جين يعني احنا زي سواي كقصلنا يكالن دفترنا يوم سمعيت دفترنا يوم مناسياتنا ابالاتنا እንዳቆሰለ እንዳሻራረፈ ንኩሎም ሽምዶ ገለ እንዳውፀ እንታይ ገይሩ የፍርሰናሎ እቲ ዳሃብና ገንዘብ ገለ ዳሃብና ገንዘብ ኖባድ ነው ገሊኡ ንባዕል ወዲ አቆባብ ናቱ ውልቃው ባንክ እትዩሎም ገሊኦም ኣብ ገለ ፈሕፈሕ ቢልና ንገሊኦም ደሞዝ ዝኸፍሎም ዘይንፈልጦን ኢና ሽሩዓ መምስ ኸረይዎ ደሞዞም ተጠቅብለሎም እስኩኒስ እዩ እዚ ሰራርሓ ትካል ኣይኮነን እዚ ብልሽውና እዩ ልዕሊ ኩሉ ንሕና ዘይንፈልጦ ብሽም ህዝቢ ትግራይ ገንዘብ ዶ እንታይ ዶ ጎፋው ደሞ خفيتو እንታይ እዚ ጅናዕና ንሕና መጋበ ብሽምና ብሽም እንቅስቃስና ከይዱ በኋላ ደይ ጎብሮ በኋላ ደይ ሰርቅ ተደልዩ ብሽምና ክንዋረድ አይንደለኒና ጨዋታት ደቂ ትግርኛ በቀና ህዝቢ ትግርኛ ተሐለቅት እንዳተባሃልናስ መጋበሪያ ናዚ ድኑሽ ሰብአይ ክንከውን ብስርቅ ክንክሰስ አይንደለኒና ኢና ንብል ዘለና ልዕሊ ኩሉ ፀገም ከዓ ጼርናዮ ስቂልና ነይራ ደገውፅና ስለዚህ ሰብአይ እዚ በቃ ክጓሓፍ ኣለዎ ብጆኩ ዝመርሕ የለን እንታይ ኮይኑ ዘይመርሕ የለን እንታይ ኮይና ዘይመርሕ እንታይ ኮይኑ ዘይመርሕ ህዝብና እንታይ ኮይኑ ማዓት ሊቃውንቲ እዮም ዘለዉ ማዓት ፈላጣት እዮም ዘለዉ እንታይ ብጆኩ ሓንቲ ስድራ ክመርሕ ዘይክእል ሓደ መኻንሲ ከመይ ገይሩ ብጆኩ ስጋዕ ክንድኡ ብጆኩ ዝመርሕ የለን ክንብሎ ንሕና እኮ እሱ ካብ ጀመሮ ጀሚርዎ ሰሪሑ እውን ብመጠኑ ካልኣይ ፉል ታይም ክሰርሓልና ክእል እዩ ፅቡቕ ዌልዳን መራሕስና ሓሳቡ ኮይኑ ሕዋቱ እንዳረኣየ ገንዘቡ እንዳተኸታተለ ጨንፈራቱ እንዳተኸታተለ ክንከይድ ኢና ኢልና ፅቡቕ ከርቲትና ከይድና ኣብ ኩሉ በቃ መፍትሒ ኮይኑ እሱ ኩሉ እሱ ክቆፃፀሮ እንታይ ዓይነት ፀወታ እዚ ንሕና ህዝቢ ትግርኛ ከምኡ ይኮንና ንሕና ነጋውስ ኢና ዓዲ ናታ ስልጣን ኣለዋ ዓዲስ ናታ ስልጣን ኣለዋ እሳ ዓዲ መጋጫ ጥሪት ኣበየ ንኸውን ሕዛእቲ ብዕራይ ኣበየ ንኸውን መቃብር ኣበየ ንኸውን ባዕላ ትውስን ታገብር እዩ ካብ ላዕሊ ዝመፅእ ካብ ወረዳ ድዩ ካብ ላዕላይ ካብ ኮመርሻል ተእሽሙ መፅኡ ዘማሓድረካ ልዕሊ ኩሉ ከዓ ዋላ ከምኡ ኮይኑስ ዘይሰርሕ ልሙስ معات تثبيت نيرنا معات قال نيرنا معات قال نيرنا خيدو افشلوا مطيو بقى حج مسانا مطيو متخاب تبعت هيدر هو خوكناي انت اذا تاخذ بالك مس اولاتك بقى صوت ندبل شجر انت مطيو خاص دارك عقمي بالكان شجر كتفتح عقمي بالكان نتززي وينتي ماني خا نت فيلمون سديدك نعوم كيدو اراداد ومبلو نشجر فتحوا بلو انت تقبرها تمس انت عقل لك انت سمعيت لك سخاس كربيت زخان كان سوايس انت اب غزي شجر انت تقبرها تمس بدان ጨናዊ ባኻ መንሰይናን አባላትና ፈሕፈሕልና መገበሪያ ክንከውን ሰብ ክስሓቀልና መጀመርታ ሰላም ኣነ እኮ ርእይቶ እኳ የብለይንን እቲ ናይ ደሱ ማለት ፅቡቅ ስለ ዘሎ ኣነ ግን ብሓፈሻዊ ኣብዚ ናይ ማሕበር ሕዋታ ጋእዝያን ክንዛረብ እንተዳ ኮይና ኣብዚ ናይ ሰብኣይ ማለት
بحفشاوي نتيم أبز دساق يوم دلو أبتحت يحيزو نعومي ناقولنهم كونهم دسو لحنتي أنا لحنت خصيت أدري مثل مالتي حجي زي من الساعات دارجا كمزي تقاسي سوا مي السبعي دقبروا يفلتنيهم تزاربوا يبلوم يزاربوا مسيوم كيس عرف كايوم مسيوم صرفوها فيديو خوفيتهم ملو ليت صرفوها حدرو حجي سقم غيرو مالو اسو خاني كابت سبعي دمصص سقمي اذا يبد بها سبعي حجي ولا ريهم تخونكم حجي خمس دس خبل صنحه نتيم ابالات يفرحومي عبد خونه لايف كايدم ياتونيم كي تزاربوا ولا ورودي لي صحفه لما بتحتي اياتونيم حجي ولا بنعتو والله اياتونيم وايز مينتال تصاويت لنا عندي حجي اسياس نبل مبرنا ناي زخف خمنا اسياس بقى حجي بزي ريهم تفلتو بجا كان نحدهم غزا خفيتهم منبري ام نايمانم غزا اتونيم ابز مصيام دحر تزاريبهم بوشتي درخبهم يسقيهم بوغيرو فيديو ناي نستم حيزلهم مسلني ولا ناي دوقم ديو ولا ناي قال كلهم حجي ولا ريهم تخونكم حجي تبقى قدامي نزح حونا تشمخ حتى خلصي نورمال يعني راتي عملسي ግን እንታይ ኮይኑ ትወዲ ኮንፊደንሱ ጠፊኡ ህልም ይልዎ በቃ ድዛረቦ ይፈልጥ ወላ ገለ ጥራሕብል ኣብ ዓመት ያ ደስ ትስክራት ኣብ ዓመት ኣናት ካናይ ቢብል ፈሊጡ ቆይ እሱ ሂምሌሽን ይዝባሃል ከመጀር የጋጌ ካሞ ሰብ ስሕቀልካ እሱ ሽዑፍ በቃ ፈላጥ ኸውን ማለት እዩ ሂዝ በቃ ቲንከር ገለ ብልዎ ማለት እዩ ሓሳባ ይሪኢኻ ከመይ ያዳን ይግብሮ ወላ دي صحونا اذا ناي فيديو ناي حسب كنت صليها ملس عارف كل اذا ناي فيديو ناي سيل محاز دارغا بزح برتسبنا لمود كاين دخيد له كوما عينت غيرونا حادثه بحما قبلت خوينو بحقدي بقصم دي بتفرالي مغد خدو مثلا لك حجي بفيديو ده حزا خمس غيرنا دبلا تصور احواتنا رينا توتال طفيت كصور قايد له بهما عين السب بمصد خوينو واغا هيوت كاسو بهما خايترو جوم بلاك مشي كوم غيرهم او سيما بعلو مساوينا اندابل بزي اي هي اندابل كمي جيغنا كاينيرو جيغنا كون بخو دو مساكم كي ترعدو انكور ابتا درخف كالو معالتي اتي خوم زغبر سب ابتا درخف كالو اطلم كوكب رد الهان رد يو اطلم بزعبات بغزاوت مئتاو غلا امنوني ولا نعين النبيبن زكل شجر دمصولنا اب مسحواتكم سلتراخبو اب كال غزاوت سلتاتو تباهيلي معت نقفيتا غلمل نقفوهم نبعل عود سلالي على مساكينات نقفوهم اب كم زاتولو اذا قفالولنتي غلا حجيزي تنصلي كنصلك يزدلي ترديها يس ولا بوش تصحف لي يالو دفطم باقع حجي نخوم اب كون كيتاتو مخنياتو ازيوم بصوتنا يكونون له ازيوم بعل فنان اب بعل سلطنه اين خدوم نينا غلب نيرمسي دحاري مسكينا يودباي اندن حشولو خيتكو او يتو غليلوم او خيدوم انترفيو غيرهم غلا دحان صبوق دخنا مشات نيروم غلا ارتيكل صحيح لهم بزعبهم غلس موزين عيكو يغني انت تزاريبهم زيهم بريفر رشحت غلمل بلني وا انت قبرت اسديت كايو ماو مش عين خيدني ناب غزا الكان يركا سديت كايوم حجي كان تبابع مالنا غليليو فولط يبل كان عوان غلملني يا تربيها كم درس حساب يلن لك ولا نعنا يدلك ولا نعناسي اب قال غزا خيت خدو اسو فالولنت اذا حجي تنصلي امنات عنكل طراي ناي كال حساب ناي كال حقي كي تركب تباهيلي تفلطوا ودلكم تردي وين زختم سبعي تمالي سدا يا تماليش قال اوكي حجي ولا نعناس بلك الله اب كال غزاتيو فالولنتي زي غلمل كم يدبلو زي چملا چناو ابي حدرابي وعلاين فلنينا ترديها عبدل يخيدو بقى انتي غبر انتي غل سيغا غبر يوعل ترديها حجي ماتيسي نزي معاملات اب كم غزاتيو اب كم مسكسه تزاريبو اب كم كومنت صحيفو ده بولشيت نغري اذا نهلك ما اكل بزلوي سي ميتا ناي ميتا يكون الله اي تدولوا دك طبعا انا صراحه بلوك طريقو بلو تاي هو انا احلف السيد دندل كادلت ما اخله لا يكون قاليو قصر والها لازم اكل بعلوسي مراغوز سدرانا حواتنا غلمليلس كومنت مصيامسي هذا معناته يقتلوه ايه تبلص عليه هاوي تقبروا نزم سرايات قربهم غلبلوا واو حواتنا بسدرانا غلمليلا انا غلمليلا له ጨምላቅ ጨራዊ በረዲያ
ተኸላኺልና ኣሎ የሱ ሓሳብ መዞም ኣድሚን ዘለኩም ስርዓት ግበሩ ከይንደፋፈር ክንደይ ግዜ ወሪድኩም ኣለኹም ኣነ ገና ዓቕሊ ስለ ዘለኒ ወዲ መሓሪ ውፃእ እሞ ኣድሚን ምሕድጎም ንኩሎም ስርዓት ግበሩ ክንውደዋ ፈርሕፅሮ ሕጂ እዚኦም ሕዋት እዚ ክስታይ ከም ዝዕላል ከይምሰል እዚ ባይዘው ይስኹም ተረዲእኩም ኒውተቱም ተረዲእኩም ዘይተረድኦም እንተሎ ወይ ክንማጎ ትኽእል እየ ከምዚ እቲ ደፀሎምን ዝነበሩ ብፍላይ ኣብኡ ክማጎ ትኽእል እየ ጭብጥለኒ ዝብል ሰብ እንተልዩ ይምፃእ ኣነ ሰብኣየ ጭብጥለኒ ክማጎተካ ዝብል ሰብ እንተልዩ ዌልካም እንተዳ ጭብጢ ምፅኡ ሚንን ከዓ ይቕሬታ ክሓተኩም እየ ኦኬ ደሱ መጀመርታ እቲያ መፅኦም ክማጎትኒ ትብሎም ዘለኻ እንዳፈለጥካ መፅኦም ክማጎትካ ይትፀብእ ምክንያቱ ኣብ ታሕቲ ኮይኑ ርዮም እንድሕር ሃልዩ ኣብዚ መፅኦም ክዛረቡ ይክእሉን እዮም ምክንያቱ ምሸት ኣብ ፀቢብ ስለ ዝረኽቦም ወይ ካዋርዶም ስለ ዝኽእል ኣብዚ መፅኦም ክዛረቡ ይክእሉን እዮም እምበር ዓንተበይ መፅኦም ነይሮም ብዙሓት ኣብዚ ካብኣትው ግን ኣይደሎ እዩ ምክንያቱ ኣብዚ ኮ ፀኒሑ ኣላሶ ያ ክሪኦ ፀኒሐ እንደ ሕጂ ሲ መሃር ኣሎ መጀመርታ ግዜ ናይ ኣሕዋቱ ናይ ደቁ ትምህርቲ መሃር ኣሎ ተመሃር ዓዋን ናኽብረካ ኢና እምበር እንታይ የጨናው እዩ ሕጂ ሲ ሕጂ እዛ ሰብኣይ ክስጎጉ እዩ ዘለዋ ወላ ሓንቲ ስጎግዎ ክንሰጎ ኢና እዚ ከስራሕ ኣይክእልኒን ምክንያቱ ሓደ መኻን ከዓ ክመርሓካ ኣይክእልኒን መኻን እንድሕር ኮይኑ በቃ ሓንሳእ ፀቕጢ ገብር እዩ ከምዚ ይጭነዎ ገለመይታት ይሓሮ ሽዑ መፂኡ ናባኻ የዋርደካ ይፀርፈካ ስጎግዎ ብሎም ሕጂ ነትኦም ካልእ ይግዳይ ትገብሮም በዓል ይሰጓካን እኮ በትኦም ካልእ ገይሩ ስጎግዎ ንክስቶ ብሎም በቃ ምሸት ደቂሱ ከሎ ለይቲ ሰዓት ክንዚ ስጎግዎ ወይ በቃ ብሎክ በልዎ ገለመለታት ከምኡ መሕፈር ሰብኣይ እኳ እዩ ደለ ሕጂ ሓደ ዘኽታም ሰብኣይ ክመርሓካ ምክንያቱ ደቂ የብሉም ብዛዕባ ደቂ ይሓስብ ብዛዕባ መፃ ይሓስብ ብዛዕባ ዓዲ ይሓስብ እዚ ክመርሓካ ኣይክእልኒ ወላ ሓንቲ ሕጂ እትዮም ፈሪሕኹም ዘለኹም እዚኦም ኣብ ትሕቲ ፈሪሕኹም በጃኹም ኢልናኩም ዘይፈሪሕኹም ኣሰቡት ኮይንኩም ባድላ ገይርኩም ከዓ ከዋርደኩም ተሓድር ንሪኦኩም ዘለናሲ ዋ በጃኹም ኢልናኩም ነብስኹም ከኣሉ ውፁ ካብኡ ስጎግዎ በዓሉ ክዛረባ ኣይክእልኒን ሓደ ቱርፋ ሰብኣይሲ በቃ በኣኹም ገይሩ ንዓኹም መላገፂ ገብረኩም መጀመርታ ሽዑይ ከዓኒ ምክንያቱ ንስኹም ክዛረቡ ይትኽእሉን ኢኹም ክትምልሱ ይትኽእሉን ኢኹም ተዓቢስኩም ኢኹም ስቕ ትብሉ ሕጂ ሲ ኣይትፍርሑ በጃኹም ኢልናኩም ሕጂ እንተ በንስትኹም እንተ ብደቁኹም እንተ ብገለ ገይሩ ከፈራርሓኩም እሞዚ ትቃለሱ ይኮንኩም ንዘለኹም በቃ ፈሪሕኹም ሲ ተመርኪብኩም ኢኹም ትኸዱ ዘለኹም እሰያስ ዝኣኸብን ላዓል እንታይ ደገይሩ እሰያስ እኮ በቃ ነዚኦም G15 እኮ ሃገር ክሸጡ ሓሲቦም ኢሉ እኳ ያጥፊእዎም ዳሲት እዚኣ ከዓ ልክዕ ከምዚ ክትገብሩ ሓሲብኩም ከምዚ ኣብ ሓደ ላይፍ ክትኣትዉ ሓሲብኩም ኢሉ ብውሽጢ የዋርደኩም መፂኹም ካብ ላይፍ ኣብ ናይ ማንም ሰብ ኣይተኣትውን ኢኹም እንተኣትኹም 3 ደቂቃ ኣይፀንሑን ኢኹም ዋላ ከይተዛረብኩም ሓሳብኩም ከይሃብኩም ኢኹም ትወርዱ እንታይ ዓቕሚ ኣለዎም እንታይ ኣነ እንዴፈሚሰ እዮም ኣብዚ ቲክቶክ ሲ ኣነ ቢቢ በዓል ሽኔማ በዓል ገለ ኮይና እንዲና መድረክ ፈጢርና ገለ ፈጢርና ሰሓቦ ከለ ሰሓቦ ንዘዚ ሰሓቦ ንማእከለ ሰሓቦ እንዳበልና ኣቢልና እንታይ ፀፊዖም እዮም ዝሰድዎም ሓንቲ መዓልቲ ምዞም ኣስላም ምዞም ገለ ክማጎት ሪኢኹሞም ትፈልጡ እምበርካ ታደሱ እምበርካ ብዛዕባ እቲ ናይ ዓዲሲ ብዛዕባ ዓድና ተተዛረብና ዓድና ኢና ንዛረብ ዘለና ንሱ ንባዕሉ ሲ ይዛረብ ይበዓዱ ኣይተዛረብ ኣይበልናየን ሕጂ ብዛዕባ ዓዶም ከይዛረቡ ብዛዕባ ድነብርዎ ከይዛረቡ ብዛዕባ ተጋሲስዎም እንዲ ካብዚ ተኸፍእ እኳ የለን ሕጂ ሓሳብካ ምዝራብ ነዚ እየብ ድበሃል ሰብኣይ ምስጓግሲ ኖርማል ነገር እዩ ወይ ታውፅዎ ወይ ድማ የቕሬታ ሓቲቱ ከኣኒ በቃ ሕጂ ከምዚ ናይ በዓል ኣብርሃ ገብረ ሃዲምኩም ናብ ህግደፍ ትኸዱ በቃ ሃዲምኩም ናብ ገለ ትኸዱ መሲልዎ እዩ ከምኡ ጌራ ወዚያ ጠስጣስ ሕጂ ክስጎግ ጥራሕ እዩ ዘለዎ ተሰጊጉ እንዲ እትረፍ ንዓናሲ ንዓና ደቀይ ጥራይ ሒዘሲ ከቐፅሎ የለ ዝቃልሲ እንታይ ደቂ ዘለዎን ደቂ ዘይብሎም ናበይራ ከቢር ኢና ኢና በል ስቂዱ መኻን ክንቀትለካ ኢና ብዘረባ ስቂድካ ተምሃር ኣብ ታሕቲ ኮንካ መላሓስና ነዋሓ መላሓስካ መኽኑድ ክስታ ከይከውን ኣብቲ ተኣሽሙ ነዚኦም ንሃቦም እዞም ኣሕዋትና ሕጂ ንሱ እዩ እትዮም ኣሕዋትና ኣይትፍርሑ ኣጀኹም ኣለና ኣብ ጎንኹም ኣይትፍርሑ ፅሙቕ ኣቢልካ ሓሳብ ምሃብ ከይሰሓቅካ ዋላ ነዚኦም ካልኦት ዕድል ክንቦ መለስ ዓርኪ ምንታን ክበፅሖም ዓዛውላት ኮኸብ ዓርከይ ንስሕቕ ምራብ ዘይሰሓቕና ተበይ ክንስሕቕ ደስሕቕ ዘረባ እንዲ ከመይ ገይሩ ድዩ ዳውን ትገብሮም ከመይ ገይሩ ድዩ ድጋሰሶም ዕርያሃም እንዲሃ ኣነ እኳ ከብቲ ናይ ተሸመሲ ዋላ በይነይ እንዳኸትኩ ከየ ዝስሕቕ
بفلا إذا فيديو تقري صاحت مثلا ولا هميلات نجروا يا رايوا دحر عامد رايوا كبا يلا نحجي يلا تتشمسي كل جزء نقول مشات لايف صار حنا نيرو يلا سوم غير طفيو هذا ودي كم جروا مخوات هميلات نجروا ترى ولا نعين بي بن حدا معاتي انترفيو دا قبرنا له اي تنبهقوا قال ما لنا حجي دوي له دحر دوي له سي حساب ودغاش دوي له ولا نفولت يوم حدا غزي كم يحطوا العليا نيره اب لايف كنوص كلنا سي لايك كمزي مسحاقي كنكون يبلنا كنمالالا يذلنا ولا خو ينا ريكم محبرات غازيان ابزيكم ماغوت خلو ديوم كنتون خلو ديوم بتاعم يوم زي بالانس زغبرو عندن دغاغفو مالالو تايمين سبيس وهابو غلمله بتاعم سمارتي ترديكم زبدان ግን ምሳና ወጥ ኮሎ ካባና ይፍለብ ለካ እሱ በቃ እሱስ ላይክ ልዕል ክብል ናዓና ምስ ውጭ አይተሳልዎ ምስ ገለ አይተሳልዎ ገለመለ ولا كم بلير ولا زي كم بلو قال ملايرس ولا زي كم بلير مسويش تسأل كم يجر كم مسويش تسأل قال أنا ناس رأيو زغلو سألنا عيد لكم له بقى ولا نبعل زي ولا نعون زي بدان سبعي مسمني نسأله مس بعل كده نخفلو مس بعل أبونا رأسي سماس مرام مس بعل ول مس بعل نايز خفلو قال لنا نسألهم كل سبب فلتي وكل سبب يوريهم ما يفهم كأ تدريهم زي خليكم خليه أبي الله تاشمو زي جينا مش بعل زازين نبعل زازينا مالسي نقبرهم مالتي مال مهناتوس أبوات نعم هيكونن السوق زي بدان سبعي مش ماني نسولهم بقى مزوم حسبتي مش بعل صفحات مش بعل قلينا نسولهم انت عندي هو إنه راح يجي تسأله بس وجهه تسأله ده مش قال تسأله الزبل استعس محج خلاص غير نسألك تهرد لها كم غير نسألك عجي مداو زازغ مسكيناشي تحت بال كم يجر كم مسوچو تسال قال مله انت خوينا تسال نبويك مسل تدليخوس انتي صقم دلو نبوز مسل انبسا مسل بحال انتي خاخت بالدليها هجي تسفاصن ززمل اكم حسكم اي تمصونا صوبت كونو قال تقبلوا نغير الله نغيراتهم تقاوم تخليها ديك السما معون تخليها اي غبرنا يزون بحالي زي كلاني اي غبراني تبل كم يدبال دس دحان بزغونه بتليفون دي ولا بقول دحان تسفان ذهب قيمي زيهم مهنياتو بتعمل نيابه حق خمزي استا كوينا مسلو زلو مهنياتو الله مسانا ابن امكم كون علنا مسانا مهنياتو ولا زما اخلا حونا زسي تبيلو لزما اخلا زنشي قرعه سقم رخيب له يا ولا دولو عند سقم يقولون انو وين هنا نغبر سقم يقولون سوهم زمان اسيا طراي ريهم يكون تحقي كلهم زم حزب كمان نايز نزارو زلنا زربا بايزوي حلفنا وسيدنا نزارو زلنا انت تصرفنا اندغله ترديكم ስለዚህ ነዚህ አስረኩም ከተሪኡልኩም ናብሐቅ ምድለዋትኩም ከተሪኡልኩም ስረኩም ገጣቢልኩም ገለቢልኩም በቃ مش አይን خلينا በቃ ትንሆሎ ንገብር ዳህን አቅምና ንገብርካ ኦኬ አቅምና አብ ግብሪ ይዝግበር በቃ በግብሪ ገንዘብና ሚሊዮናት አኪብና መንእስያትና በሻሕት አኪብና ባጭርስ ተዋሓደ ማሕበር ሓወታ ጋዛስ ኣብ 3 4 ወርሒ ኣብ ዝመጽ 6 ወርሒ بوحد 5,000 كون لنا 5,000 ما نسيك نكبر لنا ترديكم كلنا هجرات كلنا جفرات أبدجن أبوشت عدنا زلوا حزبنا من نسينا بقى كيدان فتيرنا قال فتيرنا كل من نسينا ندا قربنا ندا قبرنا تقبرنا كان غير نسخ الله تكون تخل دسو زوق حسبك راح يدلو ما جمرتهم نسو يسوق وين نفسه قتل له بعلو تسفق قريسو ويد ما هنا أتمنى سيسي أجازيان مخانا يدليني بعلو جزي تمنى سي ديدلي خايل للنزقاسي مغنياتو قبل شبرا خوينو أو ندع قفا مينبر زربا يدليني كل سراويت عندي قبابة لو يلو أودي واتري لها جعوات مسكراي درينا هذا زين داي بس هجي معلي أخوتي تدلو كل سراويت كم زمناي أنا نيسا خوينو قبابة لو يلو أختي تواجب علي شوفي تدلو على أخوتي تو تسألي ريانا دسو خنصار انت كمان لا تسألي سألوها جايز سألوها يا أرجي سوي سألوها كم بعد ود حدا برها كيد حجي هو كم كويس كويس تقاتي كويس سمع دلو يجي